كيف حالك يا أحمد؟ أنا بخير والحمد لله. طيب، سأقدم إليك بعض الجمل، هل يمكنك أن تترجمها إلى العربية؟ نعم يا أستاذ، أنا مستعد. بارک اللہ فیک. آئیے کینٹین چلتے ہیں. هيا بنا إلى المقصف. آپ وہاں کیا خریدو گے؟ ماذا تشتري من هناك؟ کیا کینٹین کھلا ہے؟ هل المقصف مفتوح؟ نہیں، بلکہ بند ہے. لا بل مغلق. برائے مہربانی مجھے سپر بسکٹ دے دے. من فضلك أعطني بسكويت سوبر. معاف کیجئے، سپر ختم ہو گیا، کوئی اور خرید لو. عفوا، نفد سوبر، اشتري آخر. برائے مہربانی کیا آپ کے پاس 1000 کے کلے ہیں؟ من فضلك هل عندك فكة 1000؟ میرے پاس ابھی نہیں ہے، بعد میں آ جاؤ. ليست عندي الآن، ائتني بعد قليل. احسنت، جمیل جدا.